چی نبیساں چی گشاں سر پر نبیت، چی نبیساں چی گشاں سر پر نبیت، پرچیا مرچاں چشاں سر پر نبیت، پا کئی ستو نپاچو زندگیں، پا کئی ستو نپاچو زندگیں، واہ گاں زردے کشاں سر پر نبیت، ارکسی ٹوہیں گناہاں بے نپا، ارکسی ٹوہیں گناہاں بے نپا، منسرا جندے مشاں سر پر نبیت، تو پدانی گاریا ژندے منی، تو پدانی گاریا ژندے منی، ژندیاتے تش تشاں سر پر نبیت، بی سما بے زان اگے نازاں تیا، بی سما بے زان اگے نازاں تیا، نشتگو دنتاں درشاں سر پر نبیت، ٹپ تکچو آسنا وحدہ بلے، ٹپ تکچو آسنا وحدہ بلے، چو بلو رنگت پرشاں سر پر نبیت، گالاں کس سرپد نبیت طاہر چیا، گالاں کس سرپد نبیت طاہر چیا، بک چہے بوجھے بشاں سر پر نبیت، بک چہے بوشے بشاں سر پر نبیت، چی نبیساں چی گشاں سر پر نبیت، پرچیا مرچاں چشاں سر پر نبیت۔